پاک افغان سیمسر ءَ سمبھازہ ءِ دمگ ءَ کلیئرنس آپریشن بوتگ۔ آپریشن ءِ نیام ءَ گیش 14 بھارتی سرپرستی یافتہ خوارج جنگ بوتگ اَنت۔ I S P R ءِ ردا ہلاک خوارج چہ سلاہ ءُ بارود ہم برآمد کنگ بوتگ۔ زانگ بہ بیت آپریشن 9 ءُ 8 اگست ءِ نیامی شپ ءَ پاک افغان سیمسر ءِ نزیک سمبھازہ ءَ کنگ بیتگ۔ چوشکہ کلی وڑاں ہلاک بیوکیں ناشرکارانی کچ 47 ءَ سر بوتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ملک ءِ سیمسرانی دفاع کنگ ءَ یقینی۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ملک ءِ دفاع کنگ ءَ ہمک وہد ءَ تیار اَنت۔ پاک افغان سیمسر ءَ سمبھازہ ءِ دمگ ءَ کلیئرنس آپریشن بوتگ۔ آپریشن ءِ نیام ءَ گیش 14 بھارتی سرپرستی یافتہ خوارج جنگ بوتگ اَنت۔ I S P R ءِ ردا ہلاک خوارج چہ سلاہ ءُ بارود ہم برآمد کنگ بوتگ۔ زانگ بہ بیت آپریشن 9 ءُ 8 اگست ءِ نیامی شپ ءَ پاک افغان سیمسر ءِ نزیک سمبھازہ ءَ کنگ بیتگ۔ چوشکہ کلی وڑاں ہلاک بیوکیں ناشرکارانی کچ 47 ءَ سر بوتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ملک ءِ سیمسرانی دفاع کنگ ءَ یقینی۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ملک ءِ دفاع کنگ ءَ ہمک وہد ءَ تیار اَنت۔